زیارت ءُ آئی ءِ کش ءُ کراں برفگاری ءِ رد برجاہیں، سارتی ءِ زور گیش بوتگ، سارتی ءِ گیش بوگ ءَ گوں گیس ءِ سپلائی معطل انت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ گوادر ءَ ہور ءُ ہارانی سبب ءَ بوتگیں تاوان پر کنگ بنت ءُ بحالی ءِ واستہ بنجاہی سرکار ءَ کمک ءِ سدکی داتگ۔ گوادر ءِ اثرمند ہچ وڑا ایوکا یلہ دئیگ نہ بنت ءُ گوادر ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بیتگ۔ بلوچستان ءِ جدائیں دمگاں ہورگواری، زرباری بلوچستان ءِ بازیں دمگاں ترندیں گواتانی کشگ ءِ ہمراہی ءَ ترندیں ہور بیتگ۔ چمن ءَ ہوار خاران، پنجگور ءُ ایدگہ دمگاں ہور بوتگ۔ ذوالفقار علی بھٹو ریفرنس ءِ کیس ءَ سپریم کورٹ ءَ وتی رائے شنگ کتگ۔ آمید گس ءَ گوشتگ کہ ذوالفقار علی بھٹو ءَ پلگاریں ٹرائل ءِ حق دئیگ نہ بوتگ۔ سپریم کورٹ ءَ ذوالفقار علی ریفرنس کیس چیف جسٹس ءِ سروکی ءَ نو باسکی لارجر بینچ ءَ گوش داشتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ذوالفقار علی بھٹو ریفرنس ءِ سرا سپریم کورٹ ءَ مروچی تاریخی فیصلہ داتگ۔ سپریم کورٹ ءِ تفصیلی فیصلہ ءِ ودار انت۔ تفصیلی فیصلہ ءِ سرا وکیلاں گوں گپ ءُ تران کنیں۔ آمید گس ءَ من اتکگ کہ ذوالفقار علی بھٹو ءَ فیئر ٹرائل نہ رستگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ امید انت بھٹو کیس ءَ سپریم کورٹ مارا انصاف رسیت۔ بھٹو ہما وھد ءَ کشگ بیتگ کہ ڈکٹیٹر ءَ چہ ہچ نہ لوٹاں، راجدپتر وتی نام ءَ زندگ کناں۔ بھٹو ءِ قربانی نوکیں درے پچ کنت۔ سندھ ہائی کورٹ ءَ کراچی ءِ دمگ پٹیل پاڑہ ءِ بیجاری لوڈشیڈنگ ءِ بابت ءَ دیم گوشدارگ ءَ کے الیکٹرک ءَ چہ رپورٹ طلب کتگ۔ کے الیکٹرک ءَ پٹیل پاڑہ ءِ بیجاری لوڈشیڈنگ ءِ ہلاس کنگ ءِ واستہ مہلت لوٹ کتگ۔ درخواست گزار ءَ گوشتگ کہ پٹیل پاڑہ 24 کلاکانی تہا ایوکا 11 کلاک لین دئیگ بیت انت۔ قومی اسمبلی ءِ ہاسیں سیٹانی الائنمنٹ ءَ پد 334 سیٹانی سرا نوکیں پارٹی پوزیشن دیما اتکگ ءُ مسلم لیگ نون ءِ 123 سیٹانی ہمراہی ءَ مستریں گل جوڑ بوتگ۔ نون لیگ 75 جنرل سیٹ کٹتگ ءُ نو باسکاں نون لیگ ہوار بوگ ءِ جار جتگ۔ آئی ءَ 34 زالبولانی ہاسیں سیٹ ءُ اقلیتانی پنچ سیٹ رستگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ سروکی ءَ 263می کور کمانڈر کانفرنس بوتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ 9 مئی ءِ ویل ءَ ہواریں ذمہ وار ہرچ وڑ ءَ سزا دئیگ بنت۔ مزن وزیر ءِ عزم ءَ پد 9 مئی ءِ منصوبہ جوڑ کنوک سہولت کارانی ہلاف ءَ کارروائی کنگ بیت۔ کانفرنس ءَ قانون برجاہ داروکیں ادارہانی کرد ساڑگ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ مہلوک کہ ہما رد کتگ آ پدا مہلوک ءِ سرا مشگ بیتگ اَنت، گچین کاری ءَ پروش بروکاں گیش کٹوک حیران انت۔ فارم 47 ءِ وسیلہ ءَ ہما اسمبلی جوڑ کنگ بوتگ، داں دیراں چلت کت نہ کنت۔ مریم اورنگزیب پنجاب ءِ سر وزیر ءِ ہاسیں کمکار مقرر کنگ بوتگ، سینئر وزیر ہم جوڑ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا مریم اورنگزیب پی اینڈ ڈی ءَ ہوار جنگلات ءِ وزارت ہم دیم دیگ بیت۔ کارخانہ ہور ءَ چار روچ گوستگ، بلے شہر ءِ تہا آپ انگت ءَ اوشتاتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ میونسپل کمیٹی ءُ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ شہر لیچ ءُ مین جوڑ بوتگ۔ صحبت پور ءَ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک تکانسر انت، مہلوک گرانیں نہاد ءِ سوچکی دار ءُ ایل پی جی گیس بہا زورگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گیس نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں، گیس انتظامیہ بل دیم دنت بلے گامگیج نہ زوریت۔ شہداد کوٹ ءَ رمضان المبارک ءِ نزیک ءَ گوں شہر ءَ آپ نہ گواہی، ورگی آپ ءَ ہوار جان شودگ ءُ وضو ءِ واستہ میستاں آپ نیست انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ آپ نیست انت، چریشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ ماشکیل ءَ گوستگیں یک ہفتگ ءَ موبائل نیٹ ورک ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں، بیاپاری مردماں ہوار نودربراں ہم موبائل نیٹ ورک ءِ بندش ءِ سبب ءَ مہلوک پریشان ایں، گامگیج زورگ ہم نہ بوئگ ءَ انت۔ شہداد کوٹ ءَ مہلوک گوستگیں 22 سال ءَ ٹرین سفر ءِ آسراتی ءَ چہ زبہر اِنت۔ شہداد کوٹ ءَ چہ بلوچستان ءَ رووکیں ریلوے ٹریک ءِ سرا ہم ہمک جاہ قبضہ کنگ بوتگ۔ انتظامیہ ءُ ریلوے واکدار ہچ وڑیں گامگیج نہ زرتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔